گدان ٹی وی چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی کہ مئے پوڈکاسٹ گوں واجہ جمیل بگٹی ءِ دومی بہریں کہ گوستگیں بہر ءِ تہا ما واجہ نواب اکبر خان بگٹی ءِ جند ءِ زند ءِ بابت ءَ اور کمو بازائی سیاسی و فکری حوالہ گپ کو۔ ہر کسا کہ مئے اولی مراگش نچارت الما بچارت کہ مئے ای جست ہوں گوں ہما اولی مراگش ءَ گوں کھڑی ءَ بندوکاں۔ بلے ای مراگش ءِ تہا ما دگہ بازیں جستاں ڈسکشناں کہ آ نواب صاحب ءِ جند ءِ بابت ءَ، نواب صاحب ءِ کر و گورے مردمانی سر یا کہ جمیل بگٹی صاحب ءَ وت نواب صاحب ءَ را تنگ کجا دیستہ و فہمتہ اور آئی جند ءِ حوالے ءَ سیاسی حوالہ ہم گپ کناں، چیزے ذاتی حوالے ءَ گوں واجہ جمیل بگٹی ءَ مروچی کہ مئے دومی بہر ءَ۔ باقی انو ایش کہ وزیر اعلیٰ جند شمئے علاقہ ءِ مردم فرض کن ڈیرہ بگٹی ءِ کہ سرفراز، سرفرازی آیگ ءَ چہ پد شمئے مردماناں چو پریشرائز یا تنگ کنگ یا چوشیں چیزے بوتہ یا کنگ ءَ ایں؟ ہاں، ظاہر ہے، آ تے گندے آنی اے ٹائم ءَ فل اتھارٹی ہیں اور with the backing of the army، بغیر آرمی بیکنگ ءَ تے کس آئی اور ایم پی، نہ ایم پی بی، نہ چیف منسٹر بی۔ ہما وتی ذاتی دشمنی کہ استیں علاقہ ہما دے حساب کتاب برابر کنگ ءَ، ہما کہ آئی خلاف آں، آر تنگ کنگ ءَ، کسے آف ءِ تنگی کنگ ءَ، کسے بجلی کٹائی کنگ ءَ، کسے، اگر کسے واپڈا ءِ لائن روغ ءَ، ہما بورنگ ءَ نو کنیکشن بجلی ءِ، آف ءِ مسئلہ ءِ، ہما کنگ ءَ، پیٹی مردم تے ہمے کار کنت۔ When you bring a petty man in a high position, then you should expect these kind of things to take place. دگہ یک حربہ ریاست ءَ نوک نوکیں تجربہ کنگ ءَ پاکستانی ریاست ءَ من گپاں کہ یکے ما پیسرا بازیں مردماں جست کرتگ کہ فیک لیڈر، فیک نواب، فیک سردار، بلے نوں چون کنگ ءَ نوں اسمبلی ءِ تہا انچیں فرض کا سرفراز ءَ چہ بغیر یا کہ قدوس ءَ بغیر، ظہور بلیدی ءَ بچا، ضیاء لانگو ءَ بچا، اے و انچیں مردم بوتگ کہ وتی حد ءَ زندگی اش نیایاں۔ بلے ایشاناں آرگ و دیما، مطلب، تو سرپد بے کہ ایشاناں یک سیاسی فگر جوڑ کنگ ءَ، سیاسی طاقت دئیگ ءَ۔ اے وڑیں چیز کہ آئے بوگ ءَ چہ ریاست ءِ دیما، اے بلوچ قوم ءِ مجموعی قومی تحریک ءَ را چکا حد تک نقصان دات کرت کناں یا چیلنجز چے بنت تحریک ءِ؟ ہما کہ بلوچ قوم یا بلوچ لیڈر ہستاں، ہمانی سیاست ہستاں، غلط ءَ یا صحیح ءَ، تو آنی پجیا اگری کنے یا نہ کنے، بٹ ہما شے ہستاں۔ نی تے سیاست چونے ہما کل کہ ہستاں ایم پی ایز، ہما کل وتی ڈکٹیشن ءَ گراں، ہما کہ نور نظر آں منی کہ بھئی ایشاں وش کنو، اگی الیکشن ءَ رکھ دے مار میں، they will bring us back in parliament. نی سیاست نہ، نی تے چونے بوٹ پالش کنگی ہے۔ کہ بوٹ پالش کنو کہ بھئی اے 5 سال اگر اگی 5 سال تے مار اگدے بیاراں۔ چے نامی گندے، نواب اسلم رئیسانی وزیر اعلیٰ پیپلز پارٹی حکومت ءَ۔ جی۔ زرداری صدر ءَ۔ ہما ٹائم ءَ چنگیز جمالی است، فیڈرل منسٹر، نی پیپلز پارٹی ءِ صدر ہیں۔ ہاؤ۔ بلوچستان ءِ۔ آئی ءَ سیٹ دے نہ داتا ایشاں۔ حالانکہ پیپلز پارٹی صدر ہے، he was supposed to contest for Senate seat. They told him in the end, "No, you are not going to contest." He gave a statement to BBC. ہما ٹائم ءَ فیڈرل منسٹر بی بی سی لفظ ایشی ءَ کسے ءَ پول گدا کہ بلوچستان ءِ حالات چون ءَ چے بی ہیں، شوئے پیپلز پارٹی حکومت ءِ فیڈرل لفظ دے اور صوبائی لفظ وزیر اعلیٰ دے نواب رئیسانی ہے۔ تے آئی ءَ بیان داتا، جواب داتا بی بی سی آر کہ جی دانکا ہما پرویز مشرف کے دور کا پالیسی تسلسل سے، تسلسل لفظ کے ہستے ہیں، اس سے جاری ہے۔ یعنی کہ ہما پالیسی کہ پرویز مشرف آرتا بلوچستان، ہما پالیسی کا عمل درآمد بھی ہے۔ تے ہمیں دے گوشتا کہ ایک کرنل جو ہے، وہ وزیر اعلیٰ سے زیادہ پاورفل ہے بلوچستان میں اس time. On a lighter note, دومی روش منا بی بی سی ءَ فون کرا کہ فیڈرل منسٹر نے یہ بولا ہے۔ میں نے کہا جی، جمالیوں نے اگر یہ بولا ہے تو ضرور سچ بات ہوگا، کیونکہ جمالی تو خود 1947 سے ان کے گود میں پلے ہیں اسٹیبلشمنٹ کے۔ تو میں نے کہا رمضان کا مہینہ ہے، پتہ نہیں افطاری میں جمالی صاحب نے کیا کھایا، کیا پیا کہ سچ منہ سے نکل گئی ہے۔ لیکن میں صرف ایک سوال ان سے پوچھنا چاہتا ہوں کہ انہوں نے کہا کرنل، تو لیفٹیننٹ کرنل یا فل کرنل، کیونکہ رینک میں فرق ہے۔ گڑا آئی ءَ مئی کزن ءِ کلاس فیلو ءَ، شیر باز ءِ مزاری ءِ بچ، آئی ءَ منا فون کتا، کتا جی باز ناراض بیتا، ہوتا ہے، میں اور میرا باپ تاج جمالی، ہم اسٹیبلشمنٹ کے ساتھ نہیں ہے، باقی سارے خاندان ہیں۔ ٹھیک ہے۔ بٹ نا، امیجن کنے کہ ہما ٹائم آ گوشغیں کہ colonel is running the show. نی مئی اندازہ مطابق، نی must be captain or major maximum who's running the show. او۔ تو نام کہ پیپلز پارٹی ءِ، گڑا پیپلز پارٹی ءِ وھدے کہ ما چاراں، انچوش کہ 70 ءِ ٹہک ءَ تو چارے، پدا تو کائے کہ زرداری زمانگ ءَ، پدا انی پدا پیپلز پارٹی ایں۔ گڑا انی پدا پیپلز پارٹی ءَ لانچتا کہ ما آپریشن شروع کناں، نامے داتگاں، کے پی کے اور بلوچستان ءَ۔ 70 ءِ دہک ءَ ہوں پیپلز پارٹی ءَ وتی بلوچ ءِ سرا طاقت استعمال کو، پدا زرداری دور ءَ طاقت استعمال، انی پدا بھی طاقت استعمال کنگ ءَ ایں پیپلز پارٹی بلوچانی سرا۔ اے چہ بنیاد ءَ چہ ایشرا تو پرچہ چون گندے؟ ہر پارٹی کہ استیں اے ٹائم ءَ پاکستان ءَ، اے کل آنی ماتحت۔ اصل حکمران ما۔ If they are given a seat, like governorship نا، وزیر اعلیٰ بلوچستان ءِ دومی ہند ءَ، ہمانی ایجنڈا مطابق اگر اے کار کناں تے ایشاں گوشاں ٹھیک ہے، they will be given a pat on the back and say, "Well done, boys." لیکن اگر اے ہمانی پالیسی ءَ کمرو ایدا اودا بیاں، they will be kicked out. ایشان کل ار سمائیں۔ چہ ایشانی 5 منٹ لافا یک ٹیلیفون کال کھئے، اسمبلی یک وٹا رو، دومی روز فون کھئے، واپس آ وٹا رو۔ سو کل کہ استاں، ودی چونے ودی سیٹ اور ودی مراعات وغیرہ کہ استاں، they are only interested in that. ہاں، ظلم بھی ہیں، کھے کھنغ ہیں، آرڈر کئی جزغ ہیں، کل ار سمائیں۔ برنٹ ایشانی چکا کھائے۔ They are the fall guy. ایشانا کہ ایشان استعمال کنے، ودی ایجنڈا چکا کار کنے، بدنام بھی، پیپلز پارٹی بھی، نون لیگ بھی، اے بھی۔ There is no difference between known league, Peoples party, جمعیت علماء اسلام، اے کل یک پارٹی آنی۔ پاکستان لافا پی ٹی I, اے کل، they are all one and simple single party. ہمائی لافا ہاں گروپ ءِ لاٹری درکوی کہ بھئی تا برا 2 سال، 3 سال ایدا حکومت کنتا، برا اودا حکومت نا، حکومت آ کنگا۔ بٹ ہما جاگہ بنے۔ منہ دکھائی۔ اچھا، سافٹ فیس آف ڈکٹیٹرشپ۔ او۔ دگہ، چون بگٹی صاحب، یک چیزے مرچی باندا کہ ما گندگا کہ فرض کن، تو وتی گپاں جتاں کہ بلوچ قوم پرستاں پارٹی انت، آیانی رزلٹ میں سے ریکارڈ ایک سند کہ شا وسائل، وسائل درا مطلب برگ بوت، برگ بوت، بلے انو باندی تو چارے بلوچستان ءِ سیاست یک سیاسی موومنٹ زالبولانی دستا ایں۔ اور انو فرض کن تو بلوچ لانگ مارچ ءَ چارے مرچ انی زی کہ کوئٹہ ایشانا لٹش داتگ اتنت، جتگ اتنت، اسلام آباد ءَ بھی انچو بوتگ اتنت۔ اے بدلی ءَ، اے تو چے گوشے ایشی سیاسی اثرات چون باں؟ ما تے پیشی سوال چکا حیران آں، شوا گوشتا کہ نیشنلسٹ پارٹی کستاں، بلوچ نیشنلسٹ پارٹی تو ختم بیساں کل۔ There is no Baloch Nationalist Party. تو ہمیں اندازہ کنے کہ ڈاکٹر مالک گوشیں کہ مجھے پتہ ہی نہیں تھا کہ چائنا میں کیا دستخط ہوا ہے۔ دومی لشکر ءَ ٹویٹر چکا فوٹو داتا، سوٹ لافا جکسی ہیں، بدی وٹا شہباز شریف جی اودا دستخط بی رہے ہیں۔ ریکوڈک ہے یا بلوچستان ہے یا گولڈ مائنز ہے، ہر شے کستے۔ تو چے چون ہنچو مزائیں دروغ بندے کہ جی مجھے تو پتہ ہی نہیں ہے کہ کیا ہوا تھا، کیا سائن۔ تو تم جھک مارنے گئے تھے ادھر۔ نی ما ہمے حیران آں کہ نی اگدے ڈاکٹر مالک ءِ بیان اتکا دو روش بیتے کہ جی یہ بڑا سنگین مسائل ہے مسنگ پرسنز کا۔ تو 2.5 سال وزیر اعلیٰ بیثہ، چھ مسنگ پرسن حوالہ۔ Dead bodies, mass graves were discovered during your tenure as CM. ما گوشاں ہمکر بے شرم بیثاں، ڈھیٹ اَنت، بالکل ہما کہ بس ما گوشاں جی، ما مسنگ پرسن خیر خواہ، مخلوق من بلوچ گوشی کہ ٹھیک ہے، باقی کیا سارا معاف ہو گیا، ابھی تم نے یہ بیان دے دیا کہ میں بھی مسنگ پرسن کے حوالے سے بیان دے رہا ہوں کہ جی ان کو لاپتہ کو واپس بازیاب کیا جائے۔ اے ایشانی سیاست نی ہمے دات کن۔ ایشی ءَ دے اور انفارچونیٹلی بی این پی ءَ دے۔ دوئیں یک ڈول۔ مئی نظر لا۔ I might be wrong, but the way I look at it as a common Baloch, as a Baloch, I don't see any Baloch nationalist party. او مرچی اختر مینگل ہوں گوشی کہ ایٹمی دھماکہ مخالفت تک کہ وچن بوت مرچی بیان دنت اور وداں۔ آواں گپا جان جی۔ جی۔ گندے نا جی، ما ہمے گوشاں کہ آں دے 5 سال حکومت لافا بیثا، 3.5 سال عمران خان پجیا بیثا، کمیشن ٹہینتا، مسنگ پرسن ءِ چے کو۔ گڈ اگدے عمران خان خلاف ووٹ داثا، اگدے بلوچستان گورنمنٹ ءِ سینئر پارٹنر ہمیدا بیثا۔ چونے چے ثنا بلوچ ءِ مزائیں تقریر ءَ کناں اسمبلی اندر ءَ کہ یہ کر دیں گے، ایسے ہو جائے گا، ایسے ہو جائے گا۔ ما اور ما بلوچانی ہمے خیرخواہ اوں، بلوچ ہمے مسنگ پرسنز ءَ، ماس کلنگز ایں، میوٹیلیٹڈ باڈیز در کپغ ایں، ماس گریو در کپغ ایں۔ وہ شوا 5 سال لفا حکومت لفا اور گوشے ما بے اختیار اوں۔ بابا اگر شوا اختیار نہ ایں، گڑ حکومت لفا چے واسطہ نشتی ہے شوا؟ اور بریت لوغ نندت، آرام کو، بھائی ہمارے اختیار میں نہیں ہے، ما روغ لوغ نند۔ سرکاری جھنڈا ڈھنڈا پجیا دے درکار ایں۔ لوٹ مار لافا دے ودے حصہ گراں۔ اور گوشاں جی ما بلوچ قوم ءِ مسئلہ کہ پیدا ایں، ما مجبور اوں، اگا کس ٹوک نہ مناں۔ اگر اگا کس ٹوک نہ مناں تو ودی لوغ بریت۔ ہاو، ایش وھدے کہ کارش نہ باں، اسمبلی سیٹش نہ باں، گڑا بلوچ پرست جوڑ بناں، نوں انچیں سختیں سختیں گپ جناں، پدا چیزے وھد بعد بے حال باں۔ بلے منی دومی سوال ءِ دومی کڑی ایش کہ بلوچ تحریک نوں گیشتر تو گندے سرفیس ءَ من گپاں اوں کہ زالبولانی دستاں، جنی آدمانی دستاں ایں۔ اور تو چے سرپد بے کہ اے ہمیشانی ناکامی ءِ سبب ایں، ایش کہ وتر قوم دوست ایں، قوم پارٹی گوشنت تو کار کنگا ایں؟ اور ایشی سیاسی اثراتاں تو چے گندے بانداتا؟ اے گندے بالکل، تجزیہ صحیح ایں۔ نیشنلسٹ پارٹی ما گوشاں نا، اے ٹائم ءَ نیشنلسٹ پارٹی است نہ بلوچستان ءَ۔ نہ نیشنلسٹ کسے است ایں۔ سیلف کلیم گوشاں کہ جی ما نیشنلسٹ اوں، نیشنلسٹ پارٹی اوں۔ ایشانی فیلئر، ایشانی فیلئر کنا، ایشانی دوغلا پن قوم ءَ دیسا، بلوچ قوم ءَ۔ اور ایشانی بلوچ قوم ءَ ڈیسائیڈ کتا کہ ہاں، وتی جگہ ورٹ آئیں۔ تو ورنا کہ استاں، especially the female leadership, they have gone way ahead. And I, as a man, as a Baloch, even I look up to them and I follow them. A situation ہمے دات کنی کہ ایشانی فیلئر ہستا، ڈیفینیٹلی نیشنلسٹ پارٹی دنیا کہ ہستا کل فیل بیثہ because of their own mistakes, because of their own greed. من لاف ءَ کہ پر کناں، گریڈ کہ است نا، ہمے باز خراب کنت مردماں۔ ہاں، کمو پشتا یک جستے پشکپت کہ سنگل پارٹی ءِ نواب صاحب ءِ یک کوشش یا جدوجہد کہ انچو تو ذکر کو کہ من بھی ہمود بوتگاں۔ گڑا سنگل پارٹی ءِ جوڑ نہ بوگ ءِ یا کہ ہمے جہد ءِ ناکامی ءِ سبب چی اتاں؟ پرچہ سنگل پارٹی جوڑ نہ بو؟ نواب صاحب ءَ اے اسٹیٹمنٹ داتگ کہ من وتی جند ءِ پارٹی ڈیزالو کنگ ءِ واستہ تیار اوں۔ گڑا آ کے کے دیتا کہ رکاوٹ بوتاں، اے سنگل پارٹی واستہ نہ بوتا اور نہ بوگے سبب چیا؟ ہمے کہ میٹنگ بیسا ڈیرہ بگٹی ءَ، ما دے ہمودا تھا، ہمے کل لیڈر اتکگاں، گڑا ہمے ون پارٹی پلان اگا برتیں کہ سنگل پارٹی کنو، مئے پیسر گوشتا کل اش پیش ما ودی پارٹی ءَ ڈیزالو کناں۔ گڑا ڈاکٹر وحید ہمودا اور ہما نہ کہ کئے مردم کہ کچھ بی اے، غلام محمد لشکر۔ غلام محمد اتکگا، بالاچ ات۔ جی۔ جی ہاں، they were also there in Dera Bugti. I was there during the meeting. ہمیں کل۔ لیکن ہمودا ما دیسا سیریس نہ اثاں۔ They were not serious in agreeing or planning to or ready to dissolve their own party and form a single party. There was, I don't want to take names, but because I was not sitting there in their core meeting, but ما کہ مردم پولیٹیکل ریڈنگ کنت، ہمودا منا ہمے سما کتا اور مئے کسا دے منا گوشتا کہ اے اشانی اے سیریس نیا اے میٹر نا۔ اور ہما بیتا، ہما فزلڈ آؤٹ بیتا۔ ہمے وڑا کہ ما چارگاں کہ بگٹی ٹرائب ءَ تو چارے بگٹی قبیلہ انچ مطلب تقسیم ءِ شکاریں، ریاست ءِ وجہ چہ۔ پہ دومی نیمگا تو چارے کہ بلوچانی پارلیمانی پارٹی ہم تقسیم ءِ شکاراں۔ پدا اے نیمگا تو چارے آزادی پسند ہم تقسیم ءِ شکاراں۔ تو مطلب وت تو چے تجزیہ کنے؟ یعنی بلوچ قومی تحریک ءَ تو چون بیان کنے؟ چے وڑا گندے؟ گندے جی، ڈیرہ بگٹی ءِ حالت من ءَ دنی 2005 ءَ ما شداں، 19 ایئرز بیتا، ما ڈیرہ بگٹی من ءَ اجازت نہ رہو۔ خیر، بہرحال، آئی ما علاقہ ءِ سیاست ءِ سمائے، اودا سیاست ہمے کہ ہما کہ اصل حکمران ءَ ہما گروپ ءَ رساں کہ اے وٹا روگی ایں، ادا روگی ایں، آئی پجی آوار بیگی ایں، اودا ہما کہ گروپ ءَ ٹائم ءَ با ہما بی ایں۔ باقی بلوچستان ءَ تے کل کہ ہر کس کہ پارلیمانی سیاست ءَ کنگ ءَ اے ٹائم ءَ، they are all taking dictation from somewhere else. آنی ودی ہچ کارکردگی نہ انت۔ ہما چوڑیں ڈکٹیشن ءَ اور ہما ڈکٹیشن پجیا سپورٹ کہ مار فل سپورٹ کنت اور ما کاؤں اسمبلی اندر، اسمبلی اندر ءَ کھانا، ہما زبانی جمع خرچی تقریر کنا، اندر ءَ ہما کہ جزمیں لوٹ مار وسائل، بلوچستان ءِ وسائل کہ برگ انت، ہمائی چکا ایشانی ہما آٹے میں نمک کا حساب برابر ایشان چیئے دئیگ انت۔ اے ہمائی دفعہ خوش انت کہ بس ٹھیک ہے، مار چیئے ملگ انت۔ باقی بلوچ سیاست ما تہ گندگ ءَ دری ملک ءَ کہ نشتہ آنی ما مئی پجی ءَ حال احوال کس ءَ نہ بیتا۔ It's very difficult to say anything. لیکن مئی خیال ءَ ادا ورنا کہ استاں، آ سیاست ءَ نی لیڈ کنگ ءَ بلوچستان ءَ۔ جی۔ تا ہندا تک، تا ہندا تک براں، تا کامیابی بی نہ be, that time will tell. But ہما ورنا لشکر ءَ ودی فیصلہ کتا اے کہ پارلیمنٹ لافا روغا یا نندا، اودا بلوچستان ءِ حقوق ءِ کہ است نا، حقوق ءِ جنگ کہ است، ہما اسمبلی اندر ءَ کس ترا نہ دنت۔ دگہ یک بگٹی صاحب، یک جستے ایش انت کہ نواب صاحب ءِ جند ءِ بابت ءَ شما چوشیں ڈاکومنٹری ءِ، کتاب ءِ چو اڈ کنگ ءِ کوشش کنگ ءَ، شما سوچتا کہ آئی زندگی ءِ بابت ءَ یک مکمل ڈاکومنٹری فلمے بہ بی یا کہ کتابی شکل ءَ ریسرچ آئی سر نبشتہ کنگ بہ بی، اے کار ءَ شما کنگ ءَ، اگاں کسے پہ کنت شما کمک کنے؟ کتاب، ما کہ انسائیڈ سٹوری ہستیں، مئی پس، مئی دیما دیمی کہ چیئے پیسا، او ایوب خان زمانہ اور مئے پس ءِ سنگتی، نواب خیر بخش پجیا، عطا اللہ بزنجو، اے گڑا جیل، پدا جیل ءَ درا درکو اتے۔ مئے پس ءِ سیاسی کیریئر اور ہمائی شہادت تک ءَ باز، باز اس کے اندر، I need somebody to help me write it, to be very honest. ما ہمے جست کنگ ءَ کہ فرض کن اگاں کسے کتاب ءِ صورت ءَ یا کہ ڈاکومنٹری صورت ءَ شما گڑا آئی ءَ کمک کنے؟ بھئی، پیسہ وا نوشتہ خدا، ضیاء الحق زمانہ لافا۔ ہما ٹائم ءَ سیاسی ہلچل بند ءَ بالکل، مئے پس ءَ ہما شوارگیریں اردو ءَ بائیکاٹ کتا، اردو زبان استعمال نہ کتا۔ ہما ٹائم ءَ ہمدا بگٹی ہاؤس ءَ وتی دست ءَ گوں نوشتہ کنگ ءَ کتاب ءَ۔ وتی ڈائری نوشتہ کرتا؟ Life story. گڑا ہما ڈیرہ بگٹی ءَ دے برتا مزنیں فائل ءَ۔ ما پسر گوشتم، گوشتا جی، ایشی ءَ ٹائپ کنو کہ مئی پس ءِ ہینڈ رائٹنگ باز مشکل ءَ۔ ہر کس ونت نہ کو۔ Read his handwriting. So, unless I could read it because I had seen it from childhood. ہما کہ استیں بمباری کہ بیسا ہما فائل گار بیسا۔ کل کتابانی پجیا۔ ڈیرہ بگٹی ءَ کہ لوغ استا، ہما ڈاڈا ٹائم تا۔ ہما صفحہ ہستی ءَ گار ایں۔ تینوں لوغ، six bedrooms, drawing, dining, bathrooms, verandas۔ ہما تو برا میدان ایں۔ بھئی، ہنت آندا شدا گوشتا جی، انہوں نے بالکل سب کر دیا۔ گڑا یکے منا تقریباً 8، 9 سال پیش ءَ یکے منا کہ وہ تمہارے باپ کی کتابیں ہیں، وہ کہہ رہے ہیں کہ ہم کس کو دیں؟ میں کہا، بولو مجھے دیں بھائی، میرا حق بنتا ہے۔ اور بیکاز مئی پس ءِ کل کہ ہمائی، he was very، جانا کہ کتاب ءِ بارو ءَ، he would not lend a book to anybody to read it، کہ he might spoil the page. ما کہ بورو کھدیں، we were told never to، ہما کھنا نا، پیج کونا ٹرن کھنا کہ to remember کیا ہے۔ ایک تو ونتا چٹی فولڈ۔ Nobody was allowed to do that. If you did that, he would never give you a book again. So, that was his treasure. تو ہندا مزائیں لائبریری ہے۔ ہر دنیا، ہر کونا چہ کتاب لوٹنت۔ But like I said, all political, history, philosophy, autobiographies, اور پولیٹیکل تھنکنگ چکا، اے کل ہمیں کتاب ہستن، پوئٹری، English poetry. So I told that guy, I said, "یار، یہ ان کو بول دو، تم لوگ تو پڑھو گے نہیں، کیونکہ تم لوگ پڑھے لکھے ہوتے تو یہ حرکتیں نہیں کرتے۔ تو کتابیں میرے واپس دے دو باپ۔" They promised, then they backed out. They never did. So that file also was gone, which my father wrote with his own hands. We don't know where it is. ہاں، ہمے جست ءَ تو مگو شما دگرے فرض کن، مانی بکنی ڈاکومنٹری ءَ، یا کہ یکے کتاب ءَ نبشتہ بکن، ما ڈاکومنٹری فرض کن بکنی شہ گدان نیمگا، یا کہ شما کمک کنے گوں، کوآپریشن کنے؟ ہاں، اگر کسے ہستیں، شما نظر لافا کسے گئے دا، مئی پجی ءَ نندی، we can go about it, oh, from beginning till the end. شر، جوان، منت وار۔ دگہ یک جستی گڈ سر ایشیں کہ تو وہد باز ہو، گڈ سر یک جستی شی شمے یک تجربہ ای، 70 ءَ چہ بغیر، سوری، 72 سال ایں پاکستان ءِ تہا ایں، بلوچستان پاکستان ءِ قبضہ ءَ تو گوشت کرت کنے۔ بلے چونکہ گندگ ءَ کہ ٹریٹ ایز اے کالونی کنگ ءَ انت، شما چی سرپد بے، شما تجربہ چی گوشاں، فیوچر ءَ بلوچ پاکستانی فیڈریشن ءِ تہا یا پاکستانی ریاست ءِ تہا زندگی کرت کن؟ نہ جی، ہما ما 75 سال ہمیں دیسا پاکستان ما چون ٹریٹ کتا، تھرڈ ریٹ سٹیزن ڈولا، ما آکوپائیڈ کتا، we are an occupied land. ٹھیک ہے جی۔ دومی ٹاک اش ہے کہ یک تی پوائنٹ ہستیں، Balochistan as a federating unit is not a signatory to the Constitution of Pakistan. ہما ٹائم ءَ پنچ ایم این ایز بلوچستان ءَ during 1973, three MNAs did not sign on the Constitution of Pakistan. Only two MNAs signed, Mr. Bizenjo and JUI مولانا، منا نام گیر نہ۔ سئے ایم این ایز نواب خیر بخش مری، ڈاکٹر حئی and Jennifer Musa, they did not sign on the 1973 Constitution. So legally, Pakistan is not a signatory to the Constitution. Majority ءَ سائن نہ کت۔ ہما saying that we have seen how we are being treated by the, you know, Pakistan in the federation. It's not a federation. It's a single unit government, ہما ون یونٹ گورنمنٹ۔ ون یونٹ وڑا ہے۔ نام ہے پارلیمنٹ ہے جی، بلوچستان کا پارلیمنٹ علیحدہ، کے پی کا علیحدہ، سندھ۔ ہستے کل پنجاب ءِ کنٹرول ہمائی۔ They control your finances, they control everything. حالانکہ you are a colony. وہدے کہ 18می ترمیم منظور بو، گڑا 18می ترمیم ءِ منظوری چہ بعد ہما ڈپارٹمنٹ کہ است اتاں فیڈرل ءِ تہا، ہما جاب کہ است اتاں فیڈرل ءِ تہا، آ ختم کنگ نہ بوتاں۔ صرف کاغذی صورت ءَ 18می ترمیم منظور بو، بلے ایشی چہ پد روچے مروچی یک واجہی ءِ یک اختیاراتی بلوچستان ءَ نہ رسے۔ کانسٹیٹیوشنانی تہا است، بلے پریکٹیکلی پدا تو نہ گندے۔ نو، اے امینڈمنٹس آنی اے کل ہمے آئی واش، انگریزی ءَ گوشاں، this is all eye wash. اے ایشی ءَ ہچ فرق نہ، تو 18 امینڈمنٹ ءَ کنے یا فیڈرل گورنمنٹ ءَ اے ڈپارٹمنٹ ءَ گرے، صوبائی لاف ءَ کرے، it doesn't make any difference. اے کل آئی واش ءَ۔ اصل حکمرانی ہمانی ہے۔ They will run the show as they seem fit. آنی ودی ایجنڈا ہیں، ہمائی مطابق آئی لافا بازار ایڈجسٹ کنے۔ But when you say you are going to adjust yourself, you will have to pay a very heavy price for it. Or your people, your nation will have to pay a price for it. But ما پرسنل گین واسطہ ترا بھی، باقی قوم واسطہ ہچ چی نہ۔ 18 امینڈمنٹ بھی یا دومی امینڈمنٹ بھی یا کانسٹیٹیوشن بھی، اے درد دوا نہ۔ ہچی نہ۔ اے is not going to help poor Baloch. ما یک آخری شعر میں گوشاں کہ پولیٹیکل سوچ ہے گندے۔ اگر ما ہمیں گندہ ما پیشہ دے بیان دے داتا اسی چکا کہ the only political and peaceful way of sorting اور ہمیں مسئلہ بلوچستان ءِ مسئلہ حل کنگ ءِ ہما ہستیں کہ پیشہ ری ڈیمارکیشن کنے پروونس ءِ۔ ادا کہ پٹھان بیلٹ کہ ہستیں، آ ہر وقت مار گوشیں کہ جی ہمارا حق بلوچ کھا گیا، ہمارا حق بلوچ کھا گیا۔ ہم نے کہا بھائی آپ کا حق ہم پر حرام ہے، 1 روپے بھی پٹھان کا ہم پہ حرام ہے۔ میں اور تو بھی انچو کنے تو علیحدہ صوبہ ٹائن ہے، شوئے مرضی ہیں، افغانستان ءَ رویت، شوئے مرضی ہیں، کے پی کے لیول پر ہے۔ ہمیں مطابق، پالیسی مطابق یا اگریمنٹ مطابق ڈیرہ غازی خان ہے، راجن پور ہے، کندکوٹ ہے، کشمور ہے، جیکب آباد ہے۔ They should be brought into the province of Balochistan. Balochistan. On ethnic basis. ہمیشی ءَ چو برے ادا۔ And once this province is formed, then the province should be asked under United Nations supervision in a referendum whether you want to stay in Pakistan or not. If the majority says, "Yes, we want to stay in Pakistan," well and good. If the majority decides, "No, we don't want to live in Pakistan," then that's it. But this is the only legal a peaceful way and a political way to decide the future of Balochistan. اے و گیشتر کجا اے وڑ کنا؟ ہمے بلوچستان ءَ را ڈیوائیڈ کنگا جنوبی و شمالی بلوچستان ءِ تہا؟ نہ، نہ، اگین، اے کہ پریزنٹ بلوچستان ہستیں، Baloch area is, we are touching Kashmore, Kandhkot, Dera Ghazi Khan, Dera Bugti, مزاریانی علاقہ شروع بی، چوٹی شروع بی، لغاریانی علاقہ۔ This was all at one time part of Balochistan. The British separated them and put them in Punjab. ٹھیک ہے نا؟ So we want that part of Punjab, Baloch population, Baloch land. اے نہ کہ بلوچ ادا شدا، اودا مائیگریٹ کدا 50 سال، 20 سال۔ No, they have been living for centuries on that land. It is their homeland. آ پنجاب صوبہ لافا ما کنے، ما گشوں واپس بلوچستان صوبہ لافا ما کنے۔ From Dera Ghazi Khan till Gwadar, it should be one unit. بلوچانی یک صوبہ be. And then have referendum under United Nations. Baloch ڈیوائیڈ نہ بی۔ We are, as I gave this suggestion to Imran Khan, he wanted me to join his party. ما اے شرط ایر کتا، ما گوشتا تا اے وتی مینیفیسٹو لافا ما کن، ہمائی پارٹی لافا سندھی نشتی اساں۔ ما گوشتا، یار جمیل، تم ہمارے کو، ہمیں کیوں کاٹ رہے ہو؟ کندکوٹ، کشمور، جیکب آباد تو سندھ۔ میں نے کہا، نہیں، آپ دیکھ لیں ہسٹوریکلی۔ میں نے کہا، ٹھہر جاؤ، اگلی فیز میں دادو بھی ہم لائیں گے۔ So, on a lighter note, so, صحیح۔ But this is the only way. And by the way, I think Akhtar Jan and Doctor Malik have also taken this stance once when they go to Dera Ghazi Khan. They come with the same statement now. کہ they should be included in Balochistan province. ایشاں نواب صاحب ءِ زہگ بوگ ءَ چہ ابید تو اے گپاں چوش کنگ بی کہ تو آئی سیاسی فالوور ئے، فکری فالوور ئے، گڑا انوگیں حالتاں ہوں تو درا سرپد ئے کہ بلوچستان ءِ تہا جبر چہ حد تک بوگا ایں یا کہ بلوچاں چہ رویہ ریاست کنگا ایں، اور دومی نیمگ ءَ تو پاکستان ءِ جند ءَ ہوں نہ من ئے اور بلوچستان ءِ آزادی ہوں تو منوگری ئے۔ گڑا چو سائیڈ ءَ نندگ اور سیاست نہ کنگ اور یک سائیڈ بوگ اور خاموشی ءَ گوں تو سرپد بئے کہ مسئلہانی حل ایں؟ نہ، پریکٹیکل تے یہ نا، ما ہمے گوشاں کہ پریکٹیکل تے ہما ایج ءِ کنسٹرینٹ ہستیں، میڈیکل پرابلم ءِ کنسٹرینٹ ہستیں۔ نہ تو I would have been in the mountains with my father. I was at that time in a hospital. I have a problem, medical problem, which I don't want to discuss. But بجائے کہ میں برواں سیاست لافا، make a fool of myself. باقی کہ کناں، اینڈ بلوچ قوم ءِ دے لعنت ما وتی ٹکا گراں۔ ایشی جوان کہ چپی ءَ خاموشی ءَ لوگ ءَ۔ ٹھیک ہے نا؟ ما ایک پیسہ کہ ہما خدا، that nobody can take away from him. ما سیاست لافا، پاکستان ءِ سیاست لافا مئی شوق نہ من۔ من پاکستان ءِ سیاست لافا ادا دو قسم ءِ سیاست۔ یا تو پاکستان ءِ سیاست ءَ کنے یا کوہ ءِ سیاست۔ ٹھیک ہے؟ یا درا نندے پورا ادا کسے بات ٹاک کنت۔ باقی اگر توپک ءَ نہ زیرنا، ادا اگر کسی غلط ءَ گندنا، ادا نشتو ٹاک ءَ دکنا کہ بھئی اے غلط بیغ ایں، آ غلط کنگ ایں، بلوچ قوم ءَ اے ظلم بی۔ جی منتوار آں، سلامت بات ئے۔ واجہ، تئی ٹائم مردا وہد ءَ تئی بر منت۔ Nice talking to you. Thank you. منتوار شمئے۔